حسني حسيني راج دولاري اور وليون ڪي سردر جيلاني الله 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 لا اله الا هو الله الله. غوث کا مريد ڪيون هو پريشان ڪيون هو ايسا دلگير غوث کا مريد ڪيون هو پريشان ڪيون هو ايسا دلگير. جس ني پڪارا مدد ڪي ميري پير معين الدين جيلاني الله الله هو لا اله الا هو الله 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 هو لا اله الا هو مرد غوث کا کتنا بڑا ہے ہم سے نہ ہو یہ بیان مرد غوث پاک کا کتنا بڑا ہے ہم سے نہ بيان لاکون ڪرامت اب بي هي جاري قاصد هي ميري زبان جيلاني الله الله. الا الله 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 لا اله الا هي تمنا جا ڪر پل هي تمنا بغداد جا ڪر پلڪون سي جارون ساقي صرافي ديد عطا هو. روجا نوراني الله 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 الا الله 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 الفاتحه. اللهم يا ولي الولاء يا شامي داء الصدر والبلاء اسربن القهر والمرجع والوباء والطاعون والشكما والمرجع وفاطمة الزهراء والشهد المجتبى والحسين سيد كربلاء يا ربا يا ربا يا ربا. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا وصفينا محمد سيدنا محمد وبارك وسلم. يا الله يا كريم يا رحيم برحمتك يا ارحم الراحمين. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضلك، بسم الله الرحمن الرحيم. أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. صدق الله العظيم، صدقنا رسوله النبي الأمين الكريم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. وصفينا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. صلاة وسلاما عليك يا رسول الله، صلاة وسلاما عليك يا حبيب. يا حضرت پيران پير، يا صاحب روشن ضمير، يا حضرت پيران پير، يا صاحب روشن ضمير، ڪر دستگيري دستگير، يا غوث اعظم دستگير. سبحان الله. ڪر دستگيري دستگير، يا غوث اعظم دستگير. تقويٰ تمهاري ذات سي، لينا بچا آفات سي. تقويٰ تمهاري ذات سي، لينا بچا آفات سي. همڪو نه ڇوڙو هاٿ سي، يا غوث اعظم دستگير. سبحان الله. همڪو نه ڇوڙو هاٿ سي، يا غوث اعظم دستگير. دونون جهان ڪي شاهه تم، ساتون فلڪ ڪي ماهه تم. دونون جهان ڪي شاهه تم، ساتون فلڪ ڪي ماهه تم. حق ڪي دکائي راهه تم، يا غوث اعظم دستگير. هو بادشاهه محشر ڪي تم، ميري اوپر ڪرنا ڪرم. هو بادشاهه محشر ڪي تم، هماري اوپر ڪرنا ڪرم. رک دين دنيا ۾ شرم، يا غوث اعظم دستگير. يا حضرت غوث الورا، همڪو ڀروسا هي بڙا. يا حضرت غوث الورا، همڪو ڀروسا هي بڙا. محشر ۾ تم لينا ڇڙا، يا غوث اعظم دستگير. سبحان الله. محشر ۾ تم لينا ڇڙا، يا غوث اعظم دستگير. اور نه طاعت پر هي نه تقويٰ پر، نه طاعت پر هي نه تقويٰ پر، نه جهاد و اعتقا پر هي، همارا ناز تو هي صرف محمد مصطفيٰ پر هي. همارا ناز تو هي صرف محمد مصطفيٰ پر هي. اور رات دن ڪرتي رهو تم ذڪر الا الله ڪا، رات دن ڪرتي رهو تم ذڪر الا الله ڪا، اگر دامن ڇوڙ ديا ولي الله ڪا، تو بهت مشڪل هي پتا ملنا رسول الله ڪا. اگر دامن ڇوڙ ديا ولي الله ڪا، تو بهت بهت مشڪل هي پتا ملنا رسول الله ڪا. برادران اسلام، منهنجا نوجوان دوستو، ساٿيو، وڙيلو، بزرگو، پرده نشين خواتين اسلام، السلام عليڪم ورحمة الله وبرڪاته. خطبي کان بعد آنجي سامهين آئون الله جي قرآن، بي مثل ڪتاب ۽ بي مثال ڪتاب، جنهن جو دنيا ۾ ٻيو ڪوئي مثل پڻ ناهي نه مثال پڻ ناهي. اهڙي قرآن ۾ اگيارهون سيپارو ۽ اگيارهين سيپاري ۾ سورة توبه. اني سورة توبه ۾ آيت نمبر 118 جنهن جي آنڌي سامهين آئون جج تلاوت ڪئي. نڙو تلاوت ڪري جو ڪارڻ، تلاوت ڪري جي وجه، ان جو معنيٰ اني ان جو مقصد. هر ڪو عالم وي، قاري وي، مفتي وي ته مون جهڙو اڻپڙهه وي. ۽ وائي جو گهڻي سڻو ٿا جيڪو پڙ وائي جن وي اي پهلي الله جي قرآن جي تلاوت ڪري ڪري لا ڪري خبردار چيتوڻي گواهي اني ثبوت ڪري جو ثبوت هي جيڪي پڙ پا ڪلاڪ وار ۾ ڳالهيون سڻداسين پوڻا ٻارو وڳا آهين اني پوڻي وڳي آئون منهنجي تقرير ختم ڪندس. يعني قرآن شريف جي تلاوت ڪري جو معني آهي اڄ هي جيڪي پڻ پان ڳالهيون سڻنداسين اهي حق ڳالهيون آهن، الله جون ڳالهيون آهن ۽ الله جون ڳالهيون پان کي نصيب ٿيون آهن هي صدقو محمد رسول الله. يعني عوام جا ڪو چئي نه سگهي ته بابا صاحب پير صاحب چئن ٿا هي ڪو سچا هوندا. بس ايترو خيال ڪري ته اسلام جي بائونڊري کان ته ٻاهر نڪري وڃي. ہے قول محمد قول خدا فرمان نه بدلا جائي گا بدلي گا زمانه لاک مگر قرآن نه بدلا جائي گا. نه قرآن ڪوڙو آهي. مون کي اوهان کي سڻائڻو جشن غوث اعظم دستگير آهي. پر اوهان کي لين سر ڳالهيون سڻايان توهان جي مغز ۾ مڙي ويهي. مون کي هڪڙي ڪرامت هوان ٿي نه ٻئي ڪرامت هوان ٿي نه ٽئي ڪرامت. ٿي مون کي تقرير ناهي ڪرڻي. مون کي لين سر آنڪي ڳالهيون سمجهايان ڏيان جي مغز ۾ مڙي فٽ ٿئي. الله جي طرف سين انسان لا ڪري زندگي گذاري جي صلاح. قرآن الله جي طرف سين انسان لا ڪري ڀلامڻ ۽ قرآن الله جي طرف سين انسان لا ڪري چيتوڻي. صلاح. ان کي سمجهو ته صلاح ۽ ان کي ڀلامڻ سمجهو ته ڀلامڻ ۽ ان کي چيتوڻي سمجهو ته چيتوڻي. هاڻي آن کي شروعات ۾ چئي ڏيان جو صلاح ۽ ڀلامڻ تي عمل ڪري ئي ڪڏهن ڏکي نه ٿي. مدام مڙئي منهنجا نوٽ ڪري جان جي مغز ۾ ورهائي کپي. ماء پيء جي صلاح وي، ڪٽنب قبيلي جي صلاح وي، پٽيل جي صلاح وي، بزرگ جي صلاح وي، صلاح تي عمل ڪري مڙئي کي مٺو لڳي، واھ واھ ٿي، اي سپر بني وڃي. هاڻي رب تي انسان جي صلاح ۾ ايترا گڻ آهن، انسان جي صلاح ايترو ڪامياب ڪرائي ٿي ته رب چئي ٿو انسان جي صلاح توهان کي دنيا ۾ واھ واھ ڪرائي، دنيا ۾ آباد ڪرائي. رب چئي ٿو منهنجي صلاح اهڙي آهي جا اگر چئين ان مٿي عمل ڪيو ته محشر جي ميدان سوڌي اوهان جو ڇوٽڪارو ٿئي ويندو. دنيا وارو صلاح ڏي ته نوڪري جي ڏي، دنيا وارو صلاح ڏي ته ڌنڌي جي ڏي، دنيا وارو صلاح سڳائي سانتري جي ڏي. پر رب چئي ٿو بندا آئون توکي اهو صلاح ڏيان، دنيا واري جي صلاح تي عمل ڪين ته نوڪري ملئي، ڌنڌو مليو، روزي ملئي. دنيا واري جي صلاح توکي پرموشن ڏيرائي، ايوارڊ ڏيرائي. پر رب چئي ٿو مون وٽ ته اهو صلاح آهي، مون وٽ ته اهو صلاح آهي جيڪو تنهنجي دل ۾ تمنا آهي. مون وٽ اهو صلاح آهي تنهنجي دل ۾ ارادو آهي. مون وٽ اهو صلاح آهي تنهنجي دل ۾ چاهت آهي. ۽ هر ڪو انسان جي دل ۾ چاهت ئي آهي. جس دل ۾ نبي ڪي الفت هي. وو ياد نبي ۾ روتا هي. جس دل ۾ نبي ڪي الفت هي. وو ياد نبي ۾ روتا هي. اس دل ڪي تمنا هيرا هي. چئي ٿو، مون وٽ صلاح اهو آهي، مون وٽ صلاح اهو آهي جيڪو آن جي دل ۾ تمنا آهي. ته آن جي منهنجي دل ۾ تمنا اهي ڇا ته اسان جنت ۾ وڃون، آن جي منهنجي دل ۾ تمنا اهي ڇا ته اسان مصطفيٰ سان ملون. هر ڪو انسان جي تمنا دل ۾ تمنا اها آهي ته ڇا ته اسان نبي سان ملون ۽ ڇا ته اسان جنت ۾ وڃون. ته هاڻي رب کي پڇو ته منهنجا مولا جنت ڪيئن ملي؟ هي رب جو قرآن هاڻي صلاح ڏئي ٿو. باقي چون هي انسان جي صلاح پر آباد ڪري هاڻي قرآن جي صلاح. رب کي پڇو منهنجا مولا، رب کي پڇو منهنجا مولا، جنت ڪيئن ملي؟ تڏهن خدا چئي ٿو، رب العالمين چئي ٿو ته جنت تڏهن ملي جڏهن آئون عام مٿي راضي ٿيان. متمڻي نوٽ ڪري. مان مٿي راضي ٿئي ته پلوٽ لکي ڏي ۽ ڪٽنب قبيلو راضي ٿئي ته پنهنجو ڪٿي سڱ ڪرائي ڏي. اهي مڙئي هڪ خوشي جون ڳالهيون. پر پروردگار عالم کي پڇو منهنجا مولا تون راضي ٿئين ته الله چئي ٿو آئون راضي ٿيان ته کي جنت ۾ جڳهه ڏيان. سبحان الله. رب جو راضيپو ڪهڙو آهي ڄڻو ته خبر. دنيا جو راضيپو ڪو رومال ڳنهي اچي ڪو ٽوپي ڳنهي اچي ڪو ڳيٽي ڳنهي اچي هي دنيا جي محبت. رب چئي ٿو آئون جنهن مٿي راضي ٿيان ان کي جنت. ته رب کي پڇو منهنجا مولا تون ڪڏهن راضي ٿئين؟ مدو سمجھ جا، نوٽ ڪئي جا، حالات پرماڻي آکي ڳالهيون سمجهائين. رب ڪڏهن راضي ٿئي؟ عيد منهنجو سوا ڪلاڪ ڪلاڪ جو مدو آهي آکي سمجهائين ته الله ڪڏهن راضي ٿئي؟ الله راضي ٿئي حجا ڏاڏا جي تسبيح کڻي مسيت ۾ ويهي رهو تيسين نه ٿئي. رب راضي ٿئي نيلا ڪپڙا پهري جهنگل ۾ ڀڄي وڃو تيسين الله راضي نه ٿئي. رب کي پڇو تون ڪڏهن راضي ٿئين؟ تڏهن پروردگار عالم چئي ٿو ته آئون راضي تڏهن ٿيان جڏهن آئون مٿي راضي ٿئي محمد رسول الله. سبحان الله. الله چئي ٿو آئون ڪڏهن راضي ٿيان؟ جڏهن راضي ٿئي محمد رسول الله. ويچار. رب جي راضيپي جو ياد رکجا راضيپو مصطفيٰ جو عشق آهي. مصطفيٰ جي محبت ۽ ان کان سو ڏاڻي واري تسبيح نه پر لک ڏاڻي واري تسبيح يا جا کڻي نه مسيت ۾ ويهي رهو نه ۽ سڄي زندگي گذاريو نه پر رب راضي نه ٿيو. ان کان شيطان ڪيڏانهن ويو؟ جنت ۾ ويو نه. شيطان ته جنت ۾ ويو نه. 80,000 ورهيه سوڌي عرش جي تاڙي مٿي عبادت ڪئين، سجدو ڪئيندو، سجدو ڪئيندو، سجدو ڪئيندو، مان وڌندو ويو، مان وڌندو ويو، الله اوچا درجا ڏيندو ويو، ڏيندو ويو، سي فرشتن جو سردار بنائي ڇڏي. سجدي منجهه انا ملدا ويا، ملدا ويا، ملدا ويا، فرشتن جو سردار بنائي ڇڏي. ۾ لوڏا وجهين فرشتا مڙي مڙي. اڇا ابليس ڪرو توکي تڪليف ۽ سجدو نهين ڪيون. چي يا الله سجدي جي لائق ته تون آهين توکي ڪرائجي هن مٽي کي ڪيڏا ڪرائي. ۽ الله بيرو ڪون خدا بيرو ته ٿيو تن الله جو ته اوپر جکائين تن نهري جا مدو بولا جنهن مٿي راضي مصطفيٰ ٿي او ان کي جنت ۾ نافرمان ٿي ويو پر ڪافر ڪڏهن ٿيو؟ يا الله سجدي جي لاء تڏهن پروردگار عالم چئي ٿو تنهنجي ڳالهه سچي آهي سجدي جي لاء آئون تعظيم جو سجدو آهي عبادت جو نه آهي. پر جا ڪن چوسا ٿيا. جي ڳالهه هن مٽي جي چوڪي ويو هن مٽي جي رب چئي ٿو ابليس توکي خبر آهي مٽي جي نه چئي ڪو چئي توکي نظر مٽي اچي ٿي پر سجدو ته ڪڏهن کبو تنهن جو ڪارڻ آهي جو بت مٽي جو آهي پر هن ۾ جلوو محمد رسول الله جو آهي. سبحان الله. بس انٽاڻي چئي يا الله اي نئي ٿي انٽاڻي الله ڪافر بڻائي ڇڏيو. يعني مڙئي ڪنهن پهلي ۾ پهلو فتوو لڳو ته مصطفيٰ جي گستاخي ۾ ڪنهن تي فتوو لڳو؟ ابليس تي لڳو ۽ ڪري سي لڳو؟ نماز ڇڏي سي فتوو نٿو لڳي ۽ گناهه ڪري سي فتوو نٿو لڳي فتوو ڪري سي لڳي ٿو مصطفيٰ جي گستاخي ڪري سي يعني پهلو فتوو الله شيطان تي لڳائي نڪري وڃ ڪافر ڪافر جي نڪري وڃ لعنت الله علي الڪافرين نڪري. توکي مٽي نظر اچي ٿي، پر توکي سجدو ڪرڻو کپندو، تنهن جو ڪارڻ آهي جاء نور جنهن جو اول، حور ٿي اڳيان، نور جنهن جو اول، ملائڪ ٿي اڳيان، رتبو جنهن جو قائم، آدم ٿي اڳيان، هيڏي شان وارو، ههڙي مان وارو، خدا جي نظر ۾، ههڙي شان وارو، خدا جي. نظر ۾ منهنجو مصطفيٰ، منهنجو مصطفيٰ، پاڪ پڌرو لکن ۾. جيئي گل گلابي آ سوئيڻو گلن ۾، جيئي گل گلابي آ سوئيڻو چمن ۾، منهنجو مصطفيٰ، منهنجو مصطفيٰ پاڪ پڌرو لکن ۾، گلابي گل آهي مديني شهر ۾، گلابي گل آهي عرب جي شهر ۾، منهنجو مصطفيٰ، منهنجو مصطفيٰ پاڪ پڌرو لکن ۾. سبحان الله نڪري وئي. نيرو نبي وگر جنت ۾ هيو سي پر ٻاهران نڪري آيو. هي مدو نوٽ ڪئي جا اوهان کي ڪونه سمجهايان ٿو. هي صبح ۾ فيس بوڪ تان کوليون نه خبر زهر ڦهلائين ٿا. فيس بوڪ کوليون الله الله ڪيو باقي ڪنهن جي ضرور نه الله پنهنجي ڪرم ڪئيندو. بيس اسان کي الله مٿي هڪڙو سو ڏو ٽڪا ويسواس آهي اسان کي الله غفور رحيم آهي اسان کي ويسواس آهي الله ستار آهي الله رزاق آهي مڙئي ويسواس آهي پر رب العالمين چئي ٿو جو جنت تڏهن ج ملندي جڏهن عشق رسول هوندو تڏهن بي سوا نه ملندي. هاء هاڻي هاڻي فرشتا جڳهه خالي ڪرڻ لاء آيا. الله خدا چئي وڃو جڳهه خالي ڪري. فرشتا آيا چئي هلو بابا جڳهه خالي ڪيو. نوٽيس آ وئي. چئي ڪو هي ته آئون نماز پڙهي پڙهي منهنجا مولا ڪمايو وڃان سجدا ڪري ڪري هن ۾ جا ڪڍين ٿو. تڏهن پروردگار عالم چئي ٿو تنهنجي ڳالهه سچي آهي نماز پڙهي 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 ڪمائي پر توکي ٻئي خبر آهي؟ چئي ڪو؟ چئي جن جنت ۾ ويٺو آهين اي پڻ خيرات محمد رسول الله جي. هاڻي اڄ آئين پڻ جي من ۾ ويچار ڪئي جا اوهان کي ڳالهيون اهڙيون سمجهايان ٿو حالات پرماڻي جي رسول سين عداوتي ڪري ته جنت ۾ هيوي سي ٻاهران نڪري اچي. هاڻي اڄ عداوتي ڪري چئي ته اسان جنت ۾ هاڻي ڪئي جنت ۾ ويندا آهيون. نوٽ ڪري نبي سين عداوتي ڪنهن ويبو الله اسان جو مالڪ آهي اسان ته الله ته اسان جو مالڪ آهي هان ڪي ڪو چئين جي اسان کي رسول جي ضرور نه جنت ۾ ويبو تڏهن چئو جي هان جو باپا نڪري آيو ۽ کي جنت ۾ هان جو پي ته نڪري آيو جنت ۾ جنت نسي منهنجو من گڻت ڪانه نه آهي قرآن کي نيري ڪري آهن هاڻي قرآن ۾ ڪٿي لکيل آهي جي شيطان بوتري خون ڪري ويندي لکيل ڪو هي ڪٿي لکيل وي جو بوتري مارڊر ڪيا ويسي الله ناراض ٿي ويو ڪڍي ڇڏي لکيل آهي جي تعظيم جو انڪار ڪري تڏهن پروردگار تجھ وہ خدا کا خدا اس کا دشمن جس نے ڇوڙا محمد کا دامن رب پڻ للڪاري ويندي الله پنڊن کي چيتوئي ڏني جو وہ خدا کا خدا اس کا دشمن جس ني ڇوڙا محمد کا دامن. هاء هاء هاڻي وري ڪوڙ چئي خبر آهي جي هي جو نام محمد اري دوستو هي جو نام محمد اري دوستو جس ۾ نقطه بي رب ڪو گوارا نهين هي جو نام محمد اري دوستو جس ۾ نقطه بي رب ڪو گوارا نهين جو نبي ڪي محبت سي منهن موڙ لي جو نبي ڪي محبت سي منهن موڙ لي دونو عالم ۾ اس ڪا گذارا نهين. سبحان الله ان جو ڪٿي پڻ حال خاصو نه بدتر آهي. جو نبي ڪي محبت سي منهن موڙ لي دونو عالم ۾ اس ڪا گذارا نهين ان کي ڪٿي فائدو نهين. اوهان کي مدو ئي سمجهايان ٿو جنت ان کي ملي جنت آهي مسلمانو پنج ٽيم نماز. معاف نئي ڪري. روزو رمضان جو الله ڪڏهن معاف نئي ڪري. مالدار آهيو ته زڪوات خدا ڪڏهن معاف نئي ڪري. وڌاري مال آهي ته حج پنجان جا گناهه ۾ شامل ٿيندا. پر جنت جي شرط ڪرو آهي عشق رسول. جنت جي شرط عشق رسول. هينئر الله تبارڪ وتعاليٰ قرآن ۾ ڪرو چئي باقي. الله قرآن ۾ باقي سمجهائي. الله قرآن ۾ چئي. حال خالي هڪڙو چريو نه ويهه بس چري مٿي نماز نه پاڳل مت باقي تون. هي وڇاڻ ۾ پيو وڃن، توکي لقوو ٿئي آيو آهي نه تو ۾ سوت آهن ته لقوي سي پڙهي نماز معاف. هاڻي جيئن الله ائين حڪم ڪين جو ڪوئي حال ۾ نماز معاف نه آهي. حڪم ڪين بندا سڻي گن جين چي جي نماز معاف نه آهي ڪوئي حال ۾. يا منهنجي مصطفيٰ جي محبت جي محبت وگر جي نماز ڪوئي حال ۾ قبول ڪونه ناهي. هي قرآن تنهن ۾ حوالو سورة نساء جو. پروردگار عالم اي مسلمانو سورة نساء ۾ چئي جي ايمانداري ان تو جي محبت. فلا وربک لا يؤمنون حتي يحڪموک فيما شجر بينهم ثم لا يجدوا في انفسهم حرجا مما قضيت. رب قرآن ۾ سورة نساء ۾ چئي تون مؤمن پڪو تڏهن بنين، تون سچو تڏهن بنين الله جي نظر ۾ جڏهن مڙئي ڪتا وڌاري پيار ڪئين محمد رسول الله سبحان الله. هاڻي هي ته مؤمن جي نشاني آهي. مؤمن جي نشاني نماز نه آهي. عرض جو حالت نه ڪئي جا ڀلا نماز پڙهائڻ ۾ معاف ناهي اڳتي چئي ڏنو پر مؤمن جي نشاني ڪهڙو آهي عشق رسول ۽ الله قرآن ۾ چئي جنڊڻ توکي مؤمن جي صد ۾ ته مؤمن تون تڏهن بنين تڏهن جهڙي توجي زندگي تڏهن اهڙي نظر اچيندي مؤمن تون تڏهن بنين هاڻي الله انهي کي مؤمن چئي تنهن جو ڪارڻ ڪهڙو آهي رب چئي ٿو ابوبڪر صديق جهڙو. ۽ پڇو ابوبڪر صديق ساهوڪار وات آهي نه؟ ابوبڪر صديق وٽ ابوبڪر صديق وٽ 500 ايڪڙ زمين وئي ته نه؟ نه منهنجا مولانا صديق تون مؤمن ڪولاچي صديق تون مؤمن ڪولاچي خدا صديق آئون صديقين چيو هن کي پڪو مؤمن تڏهن چيو جي ان جي زندگي ۾ ۽ ان جي قلب وڌاري پيار هوت محمد رسول الله تيل اعليٰ بيان اهڙو بيان ڪيو صديق اڪبر يار هو راهب رفيق هو حضرت سندو دلدار هو جي صفت ڪهڙي ڪريان الله جنهن قرآن ۾ تعريف تنهنجي قرآن ۾. صديق صديق مومن ماڻهو قريش بني مومن صحابه ڪرام بنيا ڪهي اس ڪي ديوان سبحان هاڻي ايمان جا صحابي جي طريقي مان ٿي اسان ته هونئن ائين گمراهه ٿي ويا آهيون. گمراهه ٿي ويا آهيون. اسان ته صحابه ڪرام جي طريقي مان ٿي آهيون ته هاڻي اچو کي صحابه ڪرام جو طريقو وتايان ڪهڙو ڪهڙو هو صحابه ڪرام جو طريقو صحابه ڪرام جو دعوو ڪيئن ته اسان ته صحابي جي طريقي مان ٿي آهيون سني گمراهه آهيون ته صحابه ڪرام جو طريقو اهو صحابه ڪرام جو طريقو اهو جڏهن مصطفيٰ وضو ڪيلا وڃي ته جيڪي پر صحابه ڪرام هئا هي مصطفيٰ جي وضو جو پاڻي ملي جلين منهن مٿي ملي. اڙي صحابين جو ته عقيدو اهڙو هو جو حضور جي مٽي تان پاڻي ڦري هي پڻ هڪڙي برڪت آهي. نهايت ته خامين جو ته نالائق آهين ته خامين جو ته مصطفيٰ ۾ چئي. صحابي ڪري ڪرم ڪو ٿيو. مصطفيٰ جيڪو ائين چئو ٿا اسان ابوبڪر صديق طريقي مان ٿيون توهان کي وتايون ابوبڪر صديق طريقو. ائين چئو اسان علي جي طريقي مان ٿيون توهان کي علي جو طريقو وتايون. ائين چئو اسان مصطفيٰ وضو ڪيائين صحابه کي مليائين مصطفيٰ ڏاڙهي بنايائين قسم خدا وار صحابه ڪرام پٽ مٿي ڦگهل نه ڏينهن. هڪڙو من گهڙت ڪهاڻي ناهي منهنجي. خدا کي ڪيترو مڃيندا هئا، مصطفيٰ سان ڪيترو پيار ڪندا هئا. نه جو صحابه ڪرام جو طريقو هي هو، تڏهن خداوند ڪريم انهي کي چيو ته مؤمن ايئن مؤمن. محبت مصطفيٰ جي محبت سي بڻي. صحابه ڪرام جو طريقو خالد بن وليد جو ۽ ناس هوندا. خالد بن وليد رضي الله تعالٰي عنه جنهن کي مصطفيٰ چيو تون الله جي تلوار آهين. چيو رسول تون الله جي تلوار. ڪو جنگ هارجي آڻي. تڏهن ماڙي ماڙو پڇيو خالد بن وليد ڪو جنگ نٿو هارجي هيڪڙو ئي هلي ٿو يا هزارين کي سامهين. ماڙو پڇيو يار تو ۾ ڪهڙو. جهڙا هڻي تهڙو هڻائون يا ڪمال ڪهڙو آهي؟ چي ڪمال ڪيئن نه جيڪو آئون ٽوپي پهريان ٿو نه لڙائي لاء ڪري ان ٽوپي ۾ منهنجي مصطفيٰ جو بال سويل هو. هاڻي هي ته بال جي ايتري زياد ڪئي اٿو پنهنجي مٿي تي رکندو آهي ته چئو ته زياد ڪمي صرف پي ٿو. هاڻي ڪير اصحاب تاريخ مٿي ويچار ڪئي آهي؟ خالد بن وليد ٽوپي پائيندا هئا، ٽوپي ۾ مصطفيٰ جو بال سنڀيل هو. هي ٽوپي پهريان ٿو ته اڃا سوڀي اهڙو ڪو جهنگ ناهي. آئون هار ڇانو جهنگ پر هڪڙو ڪوڙ ٿيو خبر هڪڙي ٽوپي ڇڻي پئي، ٽوپي ڇڻي پئي. ٽوپي سڻي پئي ته هاڻي سامهين سيڪڙين جي فوج آهي. هاڻي ماڻهو جان بچائي ڪي ٽوپي جي ڳوتي؟ جان بچائڻي کپي نه. خالد بن وليد جان نه بچائي. هي ٻيا جيڪي به صحابه ڪرام جي خالد بن وليد ٽوپي ڇڻي پئي ڇڻي پئي. هاڻي ۽ لڙائي اهڙي سامهين کان ٽوپي ڪيڏانهن ڳوتيو ٿا. ان ٽوپي کي ڳوتي لا ڪري تري تلوارون توڙي وڌو. پر نه پهلي خالد بن وليد چي ٽوپي ڳوتي ڪنا ڪولا جن ۾ منهنجي مصطفيٰ جي امانت موء مبارڪ آهي منهنجي مصطفيٰ هاڻي پاڻ کي چيائين ته اسان صاحب طريقي مٿي آهيون يار حضور جي صاحب جي طريقو فتح ٿيندي حضور جي بال جي صدقي فتح ٿي ويندي آهن ته پنهنجي قسمت اهڙي چمڪئي پروردگار عالم پنهنجي قسمت اهڙي چمڪئي اهڙو پيارو مٺو نبي سهڻو نبي الله پاڪ کي عطا ڪئين هاڻي پروردگار عالم پان مٿي ڪرم ڪئين جي پاڻ کي پيدا ڪئين تنهنجي امت ۾ پيدا ڪئين. سبحان الله. ڌن دولت مال ملڪيت کيتي واڙي مڙئي احسان آهن الله جو پر نا جبر ۾ جبرو احسان پان مٿي هي آهي جو خدا پاڻ کي پيدا ڪئين ته مصطفيٰ جي امت ۾ جا پيدا سبحان الله ته هاڻي اوهان جي سامهون جيڪو مدو سڻايو ته مدي ۾ پروردگار عالم ڪهڙو چئي ٿو نماز روزو زڪوات حج فرض آهي پر بندا تون ڪامياب ڪڏهن ٿيندين ڪڏهن ٿيندين جڏهن نماز ۽ روزي جي ساٿ ۾ جڏهن سچين جي صحبت ۾ زندگي گذاري وئي. يا ايها الذين آمنوا اتقوا الله وڪونوا مع الصادقين. هاڻي ٿيندو انڪارين جو؟ نه ئي ٿيندو. نماز جو حڪم قرآن ۾، روزي جو حڪم قرآن ۾، زڪوات جو حڪم قرآن ۾. هي چار حڪم قرآن ۾ ئي بند ٿي ٿيا ته هي سچين سي. حڪم پر قرآن ۾. هاڻي ويچار ڪيو ائين پيٽ چئو گمراهه ڪير صحيح آهي. پاڻ ته قرآن جي طريقي مان ٿيو اهو صحابي جو ٻڌو. جي قرآن نماز جو چئي قرآن روزي جو چئي ته رکو ٿا، قرآن زڪوات جو چئي ته ڪڍو ٿا، قرآن حج جو چئي ته پڙهو ٿا. مڙي قياس ته ڀئي قرآن سچي جي صحبت جو چئي ته ان ۾ آن کي ڪارو سور ڪهڙو. ۽ سمي پر مان کي سمجهه ۾ جواب ڏئي جواب ڏئي تان سمي دليل ڪري تان جواب ڏئي سگهو باپا نيرو نماز جو قرآن ۾ بيان روزي جو قرآن ۾ بيان زڪوات جو قرآن ۾ بيان حج جو قرآن ۾ بيان ته سچي جي محبت ان ۾ جڏهن هان جي هٿ ۾ دامن هوندو سچي جو تڏهن ڪامياب ٿيندو هاڻي ان جو انڪار ٿيندو نہیں ٿي ان جو انڪار ڪئين اسلام ۾ ته نماز جو اهڙو ڪافر آهن ته سچين جي صحبت اسين سچا ڪير آهيون؟ تڏهن ڇٺ جي باري ۾ جواب لکي ڏني آهي. هليا اچو سچا هليا اچو سچا. به ايندي سلام الله چئي ٿو منهنجي نظر ۾ آهي ته تون سمي رسالت.